ассалому алайкум бинандагони гиромӣ. Нашри навбатии барномаи иттилоъотии ахборро аз телевизиони Тоҷикистон манзури шумо мегардонем. Дар студия бо шумо Марҷона Шарипова. 16 март сафари расмии президенти ҷумҳурии Тоҷикистон пешвои миллат муҳтарам Эмомалӣ Раҳмон дар Федератсияи Русия оғоз ёфт. 16 март сафари расмии президенти ҷумҳурии Тоҷикистон пешвои миллат муҳтарам Эмомалӣ Раҳмон ба Федератсияи Русия бо ворид шуданашон ба шаҳри Москва оғоз ёфт. маросими истиқболи расмии меҳмони олиқадр президенти ҷумҳурии Тоҷикистон дар фурудгоҳи Внуково 2 шаҳри Москва баргузор гардид. сарвари давлати мо муҳтарам Эмомалӣ Раҳмонро муовини раиси ҳукумати Федератсияи Русия Марат Ҳуснуллин ва дигар намояндагони воломақом гарму самимӣ пазироӣ карданд. барои истиқболи шоиста майдони фурудгоҳ бо парчамҳои давлатии ду кишвар оро ёфта, ротаи қаровули фахрии гарнизони ҳарбии Москва ва оркестри низомии асбобҳои нафасӣ саф ороста буд. Почетный караул от войск Московского территориального гарнизона в честь вашего прибытия в столицу Российской Федерации, города-героя Москву, построен начальник почетного караула капитан Звонков. мулоқоти музокироти расмии сатҳи олӣ бо иштироки сарони ду давлат муҳтарам Эмомалӣ Раҳмон ва муҳтарам Владимир Путин бо имзои як зумра санадҳои нави ҳамкорӣ, изҳороти матбуотӣ ва дигар чорабиниҳо 17 март дар қасри Кремл баргузор хоҳад шуд. идомаи ахбор.
امروز در باغ فرهنگی فراغتی نوروزگاه شهر دوشنبه در دایره اقدام جمهوری تاجیکانه می‌پوشیم. آموزگاران و خوانندگان پایتخت با روحیه بلند وطندوستی و افتخار از فرهنگ و تمدن عالم شمولی خویش لباس اطلس و ادرس و چکن به بر نموده در این اقدام فعالانه اشتراک نموده. گزارش در این خصوص. شکوه و شهامت جشن بین المللی نوروز در شهر دوشنبه احساس می‌گردد. شام 21 مارت در میدان استقلال شهر دوشنبه بخشیده به جشن بین المللی نوروز کرنوال نوروزی با شکوه و شهامت خاص دایر می‌گردد. این چنین در تمام باغ‌های فرهنگی فراغتی پایتخت برنامه‌های رنگین فرهنگی برگزار می‌گردند. جشن بین المللی نوروز در تمام قلمرو پایتخت، ناحیه، محله و شهرک‌ها توسط برنامه‌های پرشکوه ایدانه، برگزاری برنامه‌های هنری با حس افتخار از وطندوستی و شکوفایی مملکت و ارج گذاشتن به میراث پرقناوت نیاگان تجلیل می شود. نوروز و سنت و آیین‌های آن یک بخش مهمترین زندگی مردم ما از دوره‌های قدیم تا امروز می باشد. از این رو پاس داشتن نوروز همچون سنت اجدادی برای هر یکی ما امر حیاتی و رسالت مهم ملی می باشد. در دوران صاحب استقلالی مملکت جشن بین المللی نوروز همچون میراث فرهنگ ملی و آیین مقدس نیاگان مضمون و شکوه تازه پیدا کرد. پرزیدنت جمهوری تاجیکستان پیشوای ملت محترم امامعلی رحمان که یکی از نفرانی است که این جشن مردمی را از نو احیا کرد و رشد و نمو بخشید. تمدن آریایی به انسانیت جشن را پیشکش ساخته است که بر پایه مهر و صداقت و خیرت و ذکاوت بنیاد شده، رمز پیروزی عقل و خیرت بر جهل و ظلمت به شمار می رود. یکی از سبب‌های اساسی مقام بین المللی پیدا کردن نوروز که 19 فوریه سال 2010 با قطعنامه اجلاسیه 64 مجمع عمومی سازمان ملل متحد اعلان گردید، در جوهرش انسان دوستی و تحملگرایی و پرستش نیکی و نکوکاری داشتن آن است. جهانی گردیدن جشن بین المللی نوروز از شکوه و شهامت، تاریخ قدیمه داشتن و از جشن همگان بودن آن درک می دهد. نوروز که آغاز زندگی نو است، از زمانهای قدیم همچون جشن بیدارشوی طبیعت، زنده شوی موجودات شناخته می شود. امکانات‌های سیاحی شهر دوشنبه برای نمایندگان ساحه سیاحی، واسطه‌های اخباری عامه و فعالان اجتماعی جزیره کیش جمهوری اسلامی ایران معرفی گردید. شروع از 16 مارت در عرفه جشن بین المللی نوروز در مسیر کیش دوشنبه کیش خط سیر مستقیم هوایی موقتی سیاحی افتتاح گردید. ابراهیم نظرالله زاده گزارش می‌ده. در استانه جشن نوروز بین المللی نخستین پرواز از جانب شرکت هواپیمایی کیش ایرلاینز جمهوری اسلامی ایران در مسیر جزیره کیش دوشنبه انجام داده شد. افتتاح پروازها با مقصد رشد ساحه سیاحی در مملکت و خصوصا جلب سیاحان به تاجیکستان صاحب استقلال در استانه جشن نوروز بین المللی عملی کرده شد. در دایره افتتاح این خط سیر امکانیت‌های سیاحی شهر دوشنبه برای نمایندگان سیاحی، واسطه‌های اخباری عامه و فعالان اجتماعی جزیره کیش جمهوری اسلامی ایران معرفی کرده شد. سلام عرض کنم خدمت مردم عزیز و دوست داشتنی تاجیکستان. ما هر جا که بتونیم فارسی صحبت بکنیم احساس غربت نمی کنیم و اونجا وطن ما محسوب میشه. خوشحالیم که برای اولین بار پرواز مستقیم از جزیره زیبای کیش به شهر زیبای دوشنبه اتفاق افتاد و این اولین پرواز و پرواز افتتاحیه‌ای بود که امیدوارم مسیر تبادل گردشگر بین دو کشور به ویژه بین جزیره کیش و شهر دوشنبه رو فراهم بکنه. ما در جزیره کیش آماده میزبانی و استقبال از عزیزان تاجیکستانی هستیم. خواهران و برادران تاجیکستانی ما تشریف بیارن از هوای بسیار زیبا و متفاوت با کشور شما.
душанбе шаҳри мафтункунандаест ки дар ҳама фаслҳои сол сарсабзу гулпӯш аст. тамоми гӯшаву канори пойтахти мамлакатро гулҳои назаррабо бо тарҳҳои гуногун зебову пурҷило намудааст. дар маркази пойтахт боғи устод рӯдакӣ ва назди муҷассамаи исмоили сомонӣ гулгаштҳои нав ва ҷолиби диққат бунёд гардида, онҳо бо нақшу нигорҳои миллӣ бо гулҳои мавсимӣ оро дода шудаанд. нахуст меҳмонон аз муҷассамаи шоҳ исмоили сомонӣ дидан карданд. мавзеи мазкур яке аз сертамошобинтарин марказҳои фароғатӣ дар шаҳри душанбе мебошад ки ҳамарӯза шумораи зиёди сокинону меҳмонон ба он барои сайру саёҳат ташриф меоранд. من مهدی اعتمادفرد هستم، در جزیره کیش زندگی میکنم. اتفاقی که افتاده اینه که شما الان میتونید در فصلهایی که اینجا خیلی هوا سرده و میخواهید لذت یک هوای مطبوع رو داشته باشید به جزیره کیش بیایید و برعکس ما از جزیره کیش در زمانی که هوا گرمه میتونیم بیایم اینجا و از فضای اینجا استفاده بکنیم و این پیوند رو نگه داریم. دوست دارم که همه مردم تاجیکستان، دوشنبه و همه شهرها تشریف بیارن و مهمان ما در جزیره کیش باشن. قطعا بهتون خوش خواهد گذشت. امکانات رفاهی، امکانات تفریحی بسیار خوبی برای تک تک شما در جزیره کیش مهیا کردیم. امیدوارم اونجا ببینیمتون. مورد ذکر است که بنیاد مجسمه شاه اسماعیل سامانی نشانه عالی قدرشناسی و ارجگذاری به گذشته نیک و عبرتبخش دولت و ملت تاجیک و رمزها و دیگر مقدسات بزرگ ملی می باشد. من مهرداد تاوتلی هستم، فعال حوزه گردشگری در جزیره زیبای کیش و دبیر جامعه هتلداران کیش. خیلی خوشحالم امروز خدمت شما هستیم. البته من سالها قبل چند سفری رو به دوشنبه و کشور قشنگ تاجیکستان داشتم و واقعا که هم به دلیل اینکه ایران ملت ما و کشور ما مناسبت‌های فرهنگی و مخصوصا زبان مشترکی رو داریم، به نظر من اتفاق خیلی خوبی میتونه باشه توی تعاملات گردشگری و حالا تجاری حتی، و بتونیم کارهای مشترک زیادی رو در حوزه گردشگری و مخصوصا فرهنگی. من امروز سازهایی که دوستان میزدن و نوجوانان اینجا میزدن، خب خیلی از این سازها رو ما در ایران میزنیم. این نشون میده ریشه فرهنگی ما یکی قطعا تو لباس، هم خدمتتون عرض کنم که پوشاک و غذا و خیلی از مناسبت‌های فرهنگی ریشه مشترک داریم و این خیلی میتونه قشنگ باشه تو برگزاری همایش‌ها، هفته‌های فرهنگی گردشگری در دو کشور و مخصوصا ما تیمی که اومدیم خدمت شما از جزیره مرجانی و زیبای کیش اومدیم. با شرافت استقلال دولتی و تشبث و اقدامات نجیب و سازنده رهبریت دولت، امروز شهر دوشنبه به شهر مورد توجه سیاحان خارجی تبدیل یافته است. در ادامه مهمانان از آثارخانه مجمع میدان استقلال دیدن کردند. آثارخانه مرحله‌های گوناگون تاریخی را در بر گرفته، در آن اساساً بازیافت‌هایی که ضمن گذرانیدن کافتوکاوهای ارخئولوژی در حدود شهر دوشنبه دریافت گردیدند جمع‌آوری شده است. موجودیت چنین یادگاری‌ها گواهی آن است که دوشنبه دارای تاریخ قدیمی بوده. در حدود آن از دوره‌های قدیم هنر و هنرمندی، فرهنگ و آیین‌های گوناگون رشد کرده بود. اینچنین در ادامه از آثارخانه ملی تاجیکستان نیز دیدن نموده با تاریخ و تمدن ملت تاجیک شناس شدند. راهبرداران این مؤسسه فرهنگی به هیئت مهمانان در شعبه‌های نمایشی آثارخانه ملی، تاریخ و فرهنگ، هنرمندی، طرز زیست نیاگان، جشن و عنعنه‌ها، لباس‌های ملی و دستاوردهای بی‌نظیر زمان صاحب استقلالی تاجیکستان را معرفی نمودند. همچنین با هیئت جمهوری اسلامی ایران واخوری برگزار گردید. ضمن واخوری ابراز گردید که برای تقویت بخشیدن و زیاد نمودن شماره سیاحان باید از همه امکانیاتی که از جانب حکومت‌های هر دو دولت فراهم آورده شده است ثمرناک استفاده نمود. فعال نمودن خط‌سیرهای نوی سیاحی در دایره برگزاری جشن بین‌المللی نوروز که همساله در جمهوری تاجیکستان با شکوه و شهامت خاصه برگزار می‌گردد، برای گسترش همکاری، زیاد نمودن شماره سیاحان و شناسایی آنها با عرف و عادت‌های خاص ملی تاجیکی زمینه می‌گذارد. روز گذشته شرکت هواپیمایی осмон ایرلاینز جمهوری قرقیزستان اولین پرواز مستقیم را در مسیر بیشکک خوجاند بیشکک عملی نمود. مسافران نخستین پرواز در این سمت روزنامه‌نگاران و بلاگران، نمایندگان ساحه آویاسیای گراژدانی، شرکت‌های سیاحی و شهروندان بودند. تفصیلات بیشتر در گزارش عبدالوهاب عبدالستار و الیاس بابوجو.
16 марти соли 2025 соати 14:30 ҳавопаймои ширкати Осмон Эрлайнси Ҷумҳурии Қирғизистон бо ҳайати 70 нафара ки асосан аз рӯзноманигорон, блогнависони маъруф, намояндагони соҳаи авиатсияи гражданӣ ва ширкатҳои сайёҳӣ иборат буд, дар фурудгоҳи байналмилалии Хуҷанд фуруд омад. ҳайати меҳмононро масъулини мақомоти иҷроияи ҳокимияти давлатии вилояти Суғд аҳли зиё, ҷавонон ва намояндагони басоити ахбори омма гарму самимӣ истиқбол гирифтанд. дар фурудгоҳи байналмилалии Хуҷанд намояндагони соҳаи авиатсияи граждании Ҷумҳурии Тоҷикистон ва Ҷумҳурии Қирғизистон зимни баргузории як ҳамоиш иброз доштанд ки барқарор намудани парвозҳои ҳавоӣ тасмими муҳим ва саривақтии сарони ду давлат буда, дар таҳкими муносибатҳои дӯстона, инчунин робитаҳои иқтисодию фарҳангӣ ва ба рушди соҳаи сайёҳӣ мусоидат менамояд. дар доираи ифтитоҳи хатсайри ҳавоии Бишкек-Хуҷанд-Бишкек барои намояндагони воситаҳои ахбори омма ва блогнависони маъруфи Қирғизистон имкониятҳои сайёҳии вилояти Суғд муаррифӣ карда шуд. меҳмонон ба имкониятҳои сайёҳатию табобатии осоишгоҳи Баҳористон воқеъ дар соҳили баҳри Тоҷик таваҷҷӯҳи бештар зоҳир намуда, бо гирифтани аксу навор ин зебогиҳоро дар расонаҳои Қирғизистон тарғиб мекарданд. Когда я ранее работал в туристической сфере, я неоднократно слышал об известном именно, скажем, курорте Бахаристан. И всегда слышал, что здесь люди отдыхают, лечатся, да, во многом укрепляют свое здоровье. И вот мне посчастливилось именно посетить данную местность, что в свою очередь очень вызывает восхищение, очень красиво, тихо, солнечная погода. таъкид гардид ки тақвияти ҳамкориҳо дар ҳама самту соҳаҳои байни Тоҷикистон ва Қирғизистон бо иродаи сиёсии сарони ду давлат ба амал омада, чунин тасмимгириҳо пеш аз ҳама ба манфиати мардуми ҳарду кишвар мебошад ва боздиди рӯзноманигорону блогнависони тоҷик ва қирғиз аз кишварҳои ҳамдигар самараи чунин иқдомот аст. بسیار خوشحال شدم که تاجیکستان و قرقیزستان یا مرزشان باز شد. این یعنی بسیار خوبش است. یعنی در اینجا میاییم، مثلا تاجیکستان میاییم، از تاجیکستان با قرقیزستان میاییم، خوشحال هستیم. امروز با خوجند آمدم. خوجند بسیار شهر زیبایی بوده. حالا هم در بهارستان هستیم، کورورت بهارستان. اینجا بسیار زیبا بوده. این قسم کورورت ها و قرقیزستان هم است. این بسیار کلان بوده. خوشحالی میگم همو دوستی ما قرقیز تاجیک با همدیگر باشه، با پیش باشه. Бисёр хушҳол ҳастем. Очень прекрасно, что у нас появилась такая возможность прилететь к вам в гости. Недавно мы встречали самолет из Душанбе, тоже приезжали наши коллеги из Душанбе, тоже был такой радушный прием, который мы организовали. Город очень красивый, и вот эта местность, кстати, очень похожа на наше озеро Иссык-Куль, которое находится в Иссык-Кульской области. Поэтому спасибо, что нас очень так хорошо встретили, и добро пожаловать в Кыргызстан, будем очень рады. қасри муҳташами арбоб ки дар таърихи навини Тоҷикистони соҳибистиқлол мақоми хос дорад, диданаш барои рӯзноманигорону блогнависони Қирғизистон ҷолиб буд. дар бораи толори асосӣ ва осорхонаи таърихии ин қасри муҳташам барои меҳмонон маълумоти муфассал манзур гардид. моро мардуми дӯсту ҳамсоя гарму самимӣ истиқбол гирифтанд. ҳоло дар қасри арбоб ҳастем. ба мо оид ба давраҳои таърихии кишвари шумо маълумоти бештар манзур карданд. ҳамчунин аз дастовардҳои замони истиқлоли Тоҷикистон ки дар ин осорхона муаррифӣ шудааст, огоҳӣ бештар пайдо кардем. ташаккур барои меҳмоннавозии сатҳи баланд. меҳмонон аз Қирғизистон бо шиносоӣ аз санъати миллии меъмории тоҷик ба монанди кандакорӣ, наққошӣ, кундалкорӣ, гаҷкорӣ, коркарди бадеии чӯбу санг, кошинкорӣ, буриш ва ғайра ки дар иншооти қалъаи таърихии Хуҷанд ба таври васеъ истифода гардидааст, ба ҳунари волои ҳунармандону устоҳои чирадасти Тоҷикистон баҳои баланд доданд. Очень много красивых мест мы увидели. Музей, вот сейчас мы находимся во дворце. Очень красивое место. Худжанд красивый город. Спасибо большое за теплый прием. Мне очень город очень понравился. ҳамзамон дар ҳудуди қалъаи таърихии Хуҷанд меҳмонон аз хонаву ҳавлиҳои қадима ва растаҳои ҳунармандӣ дидан намуданд. хонаву ҳавлиҳо асосан мансуби табақаи коргар, тоҷиру ҳунарманд ва дигар қишри ҷомеаи мадании шаҳр буда, анъанаҳои қадимаи шаҳрнишинӣ дар Хуҷанд ба меҳмонон муаррифӣ карда шуд.
ضمن معرفی این انشاءات محتشم تاریخی تاکید گردید که در زمان صاحب استقلالی با تشبث و ابتکارات پیشوای ملت محترم امامعلی رحمان هنرهای مردمی احیا و برای فعالیت هنرمندان شرایط مساعد فراهم آورده شد که یکی از نمونه‌های برجسته آن بنیاد و تشکیل رسته‌های هنرمندی در قلعه تاریخی خوجند است. سفر سیاحتی مهمانان از قرغیزستان در ولایت سوغدی تاجیکستان خوش و خاطرمان انجام یافت. عبدالوهاب عبدالستار، الیاس باباجان، ولایت سوغد، اخبار. بینندگان گرامی، نشر نوبتی برنامه اطلاعاتی اخبار خاتمه می‌یابد. سلامت باشید.